سلام فنوير تي في اب مكتال تركبوا كبرات كبران كم يتعلو لم سلوس اساس لكاتيت فرق مع فرقان سلالو زينات وشت نوصان انه زينا زار بالكم لو عم تخلي كتكاتاتلنا بخبر عندكم قدما كم تلمر ارسا زينا كقدم ابن وزبادك امحره اب هنصاتن لمعاتن توافيروم نزركبوا ابالات حيلتات مكلخال انقدو تكيرو اب بارنتو اب كداسراوي مزغبان عقب اكبابن زتكوره استمرو توحيبو اب نوزبا افعابت لممهران قدمه تمرتي سلطانات توحيبو بريزيدنت سامين كوريا كيم جونغ اون سراويت هاجرو اب 2026 ناي وقع جنبار كمزا سفح افريتو تشاينا ابتي سعود عرب تانقدو زلا اهقراوي مرئيت ازوار ناي مكل خال تكنولوجيا زان توارق زمناو ازوار اقربا روسيا اب العلي اوروبا وحبرات نيتون مدقعتي كتكايد مدى يكون مخنيات كم زيبلا افريقيا نابزر زرو كنساكر حزبنا محدراتن او زبادق امحاره اب هنصاتن لمعاتن توافيروم ارمعين اتفتات نزعمو زلو ابالات حيلتات مكلخال از ماكل ناي مسكانا انغدو تاداليوم بحمش لكاتيت اب استخايد مدب ابتين او زبا زرات اقامات محوراويه غغلوت نمفتح كمون مدبات مفواس مايكوعاتاتن هنصات ديغاتاتن نمعواز لعلا بركتو زغبرا احادوتات كم تساتفا وكيل ارينا حبيرون اما حدارين او زبادق امحاره اتو يمانا ابرا بروجكت ستماي ساسحن اب كتما دق امحاره زهنت زلو مقابر حربنياتاتن مرأيا نايتي زاغيت بصعاري حزبن سراويتن سلسله مخانو قليتو ازسين ايتن احادوتات ابزت معوقال حزبن محدراتن او زبادق امحاره كاب غونم كيتفليو نزغبرلوم دغف امسكينم اب بارنتو اب كدسراوي مزغبان عقاب اكبابن زتكوره اسمرو نوكلت حزبنا محدرت كبابن توحيبو وكر اينا يناس تخن زدالو صبصاب ميكائيل حدغو كاربوي اب زواغاش باركان قحت حبرت سباب كدسرالاوي مزغبا كمون عقاب اكبابن محدرا غحفن كبن مبال بربعتن شوعتن لكاتيت اب بارنتو وكلت حزبنا محدرت كبابن استمرو توحيبو حلافي چنفر كاداسراتو سمرس إلاو زهابو مغلصي نترجم كاداسرالاوي مزغبانا قداسنوتنا ملكيتو اب زهابو سفيح مغلصي نمريتنا بالعلم مريز زتدكونن زينك اساس نبرتن اب العليو نزهلو مسلاتن غباتن كاداسرالاوي مزغبا حقاو وحسن زبا قداس مسرح كم زغنا رديوم اواج مزغبا مريتن كال زينك اساس نبرتن قصري 95 زباش حنچعاتيمتن 95 كله بمسل تطقامنت زتمرح مريتن اب العليو زتدكونه زينك اساس نبرتن كمزغب كمززز انتقونه ابت زوبا كم تزدل لكم زي سقوم زتقساتو سمره نمحدرا بهارياو ጸጋታት ምሕንጻጽ መደባት ሃገራዊ ልምዓት ምምዕባል አገደሲ ፖሊሲታት ከምኡውን ዘድሊ መሰረታዊ ሓበሬታ ንምርካብን ልዑል አበርክቶ ስለዘለዎ ኩሎም አካላት መንግስቲ ማሕበራትን ህዝብን ብዝለዓለ ክደፍኡሉ ተላቢዮም ምዝገባ ንረብሓ ህዝብን መንግስትን ስለዝኾነ ነፍስ ወከፍ በዓል ንብረት ንዝተጠረ ንብረት ከመዝግብ ግዴታ ከም ዘለዎ በምሕባር ወሃብታ አገልግሎትን ፈጸምቲ ውዕልን ትካላት አገልግሎት ቅድመ መሃበን ሰነድ ምዝገባ ዋንነት ዘይንቀሳቀስ ንብረት ከም ዘለዎ ከረጋግጻ አዘኻኺሮም ሓላፊ ጨንፈር አካባቢ አቶ ሰምረ ገብረ እግዚአብሔር ቦጉን ናአዋጅ መርሓ ምክልኻልን ምሕደራን ፍወሳና አካባቢ ቁጽሪ 179 ዝባር 2017 መሰረት በምግባር ብሰንኪ ጉጉይ አታሕዛን አወጋግዳን ጉሓፍ አብ አካባቢን ጥዕናን ሰብን እንስሳታትን ክስዕብ ካብ ዝኽእል ጉድኣት ንምክልኻል ጽፉፍ ምሕደራን አወጋግዳን ከም ዝህሉ ክግበር በምዝኻር اب كبابي زفتر بكلا نطعنا بحركه زوتو ስለዝኾነ ህዝቢ ኣብ ምውጋድ ደረቕን ፈሳስን ጉሓፍ ብንቕሓት ኩዋሳት ተሓሳሲቦም ኣማሓዳጅኑ ዞባ ባሮንቱ አቶ ተስፋለም ባህታ ድማ መስርሕ ካዳስትራላዊ ምዝገባ በድማዕነት ንኽትግበር ኣማሓደርቲ ምምሕዳራት ከባቢ መሪሕ ተራ ክጻወቱ ተላቢዮም اب افعابت بمتحبار جعفر محبر ممهران زواسيمنا قيح بحرن بيت صحفت تمرتي نو زبا افعابتن ن 50 دق انسيو ممهران قدمه تمرتي سلطانات واحبو
أتي نحد سمون زغت على سلطنة أب ميلاتات أتعاليان أمهاران أب عدمة 4 عامات سركبوا قلعوزة كورينيرو حلافي بيت صحفة تمرتي نوزبا أفعابت ممهر محمد علي إدريس مدب قدمة تمرتي مسارات زغط درجاتات بروح مزان سلازخونة منستر تمرتي عابي أقالب وهيبوي سرحلو كمزلو بمحبار علامات السلطنة عقمي ممهران بمحيال تورا درتي تمهارون مفراي مخانو قاليتو أب عيسى حموشن أبتن أوزوا نرواتشحن حموشن ميتن قول عزمهرة سمنا شوعة نقطعات قدمة تمرتي كمتخفتا ممهر محمد علي بتوسخي حبيرو أب مود داتا سلطنتين زغاسة مو السلطنة زن صبارق مريت تقريبا أب نوزبا عد غيح من محدار كبابي حينابات ثلاثة زلو وتيتاوي نتفتات معك أب ماين حمدن حبت قربن بزل على كدفالو أما حدارة نوزبا أتو حبت تسفازكي تقويعو بتشعة لكاتيت مس حزبتي من محدار كبابي أبز قبرو ركب أتو حبتاي بلعول تساتفو حزبين زكايد زلو مبسرح زالاتات مدل دال مريت مقرابن متسقانن ناي حمد ترقاتاتن بممقاس ناك أمام بتانيت كبابي أب قمت بمتاو بزحايا لك قتل أزخا خيرو قرب متكال ترايزي كونه حلوان نابيوتن كمزدليو بمتكاس كمتي بولك قاوي نستتخلى أقراب زقبر كنكن اتي بملكع وفراز كايرون عتوب كتتل كقبرلو تلابيو أما حداري من محدار كبابي حينبا أتو جمال محمد شفاب وقنو أب عدتات حينبا أبو خلاقرن لعلي حينبا كمون لعلين تحتين حنبرتن أب نفس وكف عمت لعلي إسرا شح فلستات كمزدكل حلوة بمداب دما كمزكا نخانون كمزعكبون بمحبر كالبتشن 10 شمونتن زتا أتعتوا بولكي مقرب وتيتي ركاب وسلازلو تساتفو هزبي كغتسل مخانو أبريهم أبتا قدامي عزازي بوليس نوزبا عد أيح كابتن كدان فتوي هزبي أب حقي زلو أفلطو بمعواي كاب جبناتن بدلاتن كتنقاق تلابيو حينبا كاب كتما عد أيح نشنخ سيميناوي معراب 5 كيلومتر تترحكب الترحق كوينة لشان 400 هزبي ينبرع كبرات كرباني كتسلو زغار جنات زين مكتالكم دقيمة بخبري عدم أبزينا وزعي كنساقب بريزيدنت سامين كوريا كيم جونغ أون سراويت هاجرو أب عيسرا عيسرا شدشن ناي وقع جنبار كمزا سفح أفليتو بريزيدنت كيم نزز قالت مهنات مبل 7 شومونتن عمت مسرات سراويت سامين كوريا بشومونتن لكاتيت نابي ماكلا بيت صحفة منستري مكلخال مبصح أب زفت أملو أوانيو أب زغتل حمشتا عمتات وتهدراوي عقمي سامين كوريا نمدلدالن نممعبالن استدالو حدش وتهدراوي وطن أب مود داتا ورحلكاتيت أب زكايد تشعي قوائي سفح سلفي بوقعي تقلت مخانو بريزنت كيم بتوسخي أنا تيرو أتي حدش وطن نممعبالن مسفحة استراتيجيكاون تاكتيكاون نيكليوساوي عقمي سامين كوريا قدام نت زهب كمزخون مستقوداي قربت زلوهم تنتنتي بأقو عميتو مالوم بريزيدنت كيم ان عبين زخايد زلو طلبات هاجرر من ملأ اب 2026 متن مفراي ميسايلاتن تتكوستن بزلعال كسفحو اب موداتا ورحتحتاس 2025 تئزاز محابو زذكاريو أمريكا أب حوص دسيت كوريا تكايدو زلا وتهدراوي متأتتاو وتهدراوي عقماك تدفع كان بزقددايا سمين كوريا اتحبر اتي تختاخوي متأتتاو مسل زي قرد سمين كوريا التي أبلشش لشان كلتشحن شعتن كمون كلتشحن 10 شعتن زكايدتو نيكلوساوي فتنتات كتدقمو كمتخيليات هتنقزلا كلولاو حوص دسيت كوريا بفلاي كابز حلفك أربع عامتات النخرر كمزمتة نايك أربع تعذبتي يتغصو تشاينا أبتي سعود عرب كابشوب منتج 17 تخلتلكاتي تأنجرو زلا أهجراوي مرئيت أطوار متدراوي عقمان نايمك لخال تكنولوجيان زين صبارق ناي أير مريتن بحرن زمناوي أطوار متدراوي نواتن نمرئيت أقربا أبزي ميتي وتدراوان كوباناتات تشاينا زساتفو زلوا مرئيت بقندو سابمارينات نمعنا والتقلقل 10 كيلومتر نايمك عاز أقم زلوا ساب ألوان فاريت كمون نايمت قاعتن داساسن ساب ألبو هليكوبتر لعلا قالبو رخيبنا اللوا بزي كازيل الفتنات دمزي زوجف تصرر مركب ميسايلات استراقق أطوار سرعة مكلخال أير زمناوان نفرت وقع دروعات مكاين تانكتات زمناوان مراخب وقع روبوتاتن كالاستفلالي أطوارن بكوباناتات تشاينا قريب اللو سعود عرب أب نفس وكف كل تعمت التأنجدو أهجراوي مرئيت أطوار أب مأكلاي مبرق كابز كايدو عبيتي مرئيت أطوار حدا بخانيوم صبصبات زحبرو
ቀንዲ ዕላማ ናይ ዝምርኢት ስዑድ ዓረብ ክሳብ 2030 ኣብ ዘሎ ግዜ 50 ሚእታዊት ካብ ወታደራዊ ወጻኢታታ ብውሽጣዊ ዓቕሚ ንምትካእ ንዝሓንፀፀቶ መደብ ንምዕዋት ዝዓለመ እዩ። روسيا ኣብ ልዕሊ ኤውሮጳዊ ሕብረትን ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶን መጥቃዕቲ ከተካይድ መደብ ይኹን ምኽንያት ከም ዘይብላ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሃገር ሰርጌይ ላቭሮቭ ንማዕከናት ዜና ገሊጹ። እንተኾነ ግን ሩስያ ካብ ኣባል ሃገራት ኤውሮጳዊ ሕብረትን ኔቶን ክመጽእ ዝኽእል መጥቃዕቲ ኩሉ ኣማራጺታት ተጠቒማ ተሪር መልሰ ግብሪ ከም እትህበሉ ሚኒስትር ላቭሮቭ ኣጠንቂቑ። ዋና ጸሓፊ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ማርክ ሩት ሩስያ ኣብ ውሽጢ 5 ዓመታት ንኔቶ ክትጥቅዕ ከም እትኽእል ብምጥንቃቕ ኣባል ሃገራት ወታደራዊት ወጻኢታትን ከዕብያን ዓቕሚ ምክልኻልን ከደንፍዓን ኣብ ወርሒ ታሕሳስ 2025 ምጽውዑ ዝዝከር እዩ። ብዘይካዚ ወታደራዊ ኣዛዚ ጀርመን ካርስተን ብሩየር ሃገሩ ኣብ 2029 ምስ ሩስያ ክካየድ ንዝኽእል ኩናት ድልውቲ ክትከውን ኣብ ዝሓለፈ ዓመት ምጽውዑ ኣይርስዓን። መንግስቲ ሩስያ ነቲ ኣብ ልዕሊ ኔቶን ኤውሮጳዊ ሕብረትን መጥቃዕቲ ክካየድ መደብ ከም ዘለዎ ክቐርበሉ ንዝጸንሐ ተደጋጋሚ ክስታት ዘይሓላፍነታዊ ክብል ክነጽጎ ጸኒሑላ። ቀንዲ ጠንቂ ምውላዕ ኩናት ዩክሬን ዝኾነ ኔቶ ንሩስያ ኣብ ከበባ ንምእታው ኣብ ምብራቕ ኤውሮጳ ጽዑቕ ወታደራዊ ምንቅስቓሳት ከካይድ ምጽንሑ ዝፍለጥ እዩ። ባይቶ ደቡብ ኮርያ ነቲ ሃገሩ ኣብ ወርሒ ጥቅምቲ 2025 ብዝበጽሓቶ ንግዳዊ ስምምዕ መሰረት ኣብ ኣሜሪካ $350 ቢልዮን ወፍሪ ከተካይድ ንዝኣተወቶ መብጽዓ ዝምልከት ሕጊ ንምጽዳቕ ፍሉይ ኮሚተ ከም ዘቆመ ኣፍሊጡ። እዚ ኮሚተ ዝቃወም ዘሎ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ደቡብ ኮርያ ነቲ ታሪኻዊ ክብል ዝገለጾ ንግዳዊ ስምምዕ ብወግዒ ተጽድቕ ከም ዘይከኣለት ብምውቃስ ኣብ ልዕሊ ዝተወሰነ ፍርያታ ወሲኑ ንዝጸንሐ ናይ 15 ሚእታዊት ተወሳኺ ቀረጽ ናብ 25 ሚእታዊት ክብል ኣብ መወዳእታ ዝሓለፈ ወርሒ ጥሪ ድሕሪ ምውሳን እዩ። ኣፈኛ ባይቶ ደቡብ ኮርያ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ 16 ኣባላት ዝሓቆፈ ኮሚተ ብዝቐልጠፈ ስርሑ ክጅምርን ነቲ ሕጊ ክሳብ መወዳእታ ወርሒ ለካቲት ከጽድቕን ተሓሳሲቡ። ፕሬዚደንት ትራምፕን ፕሬዚደንት ሊ ጃይ ሚዮንግን ኣብ ወርሒ ጥቅምቲ 2025 ኣብ ዘካየድዎ ርክብ ኣብ ሓድሽ ንግዳዊ ስምምዕ ከም ዝበጽሑ ዝዝከር እዩ። እቲ ስምምዕ ኣሜሪካ ኣብ ልዕሊ እተወፈርያት ደቡብ ኮርያ ወስናቶ ዝነበረት ናይ 15 ሚእታዊት ተወሳኺ ቀረጽ ናብ 15 ሚእታዊት ከተጉድል ኣምሳያኡ ደቡብ ኮርያ $350 ቢልዮን ዝግመት ወፍሪ ኣብ ኣሜሪካ ክትገብር ዝብል እዩ። ብዘይካዚ ደቡብ ኮርያ ከም ኣካል ናይቲ ስምምዕ $100 ቢልዮን ዝግመት ብመልክዕ ፈሳሲ ዝዳሎ ተፈጥሮኣዊ ጋዝን ካልእ ፍርያት ጸዓትን ካብ ኣሜሪካ ክትዕድግ ዕዳጋታታ ንፍርያት ኣሜሪካ ክፉት ክትገብር ከምኡውን ፍርያት መካይንን ሕርሻን ኣሜሪካ ክትቅበል ከም እተሰማምዐት ኣይርስዕን። መንግስቲ ግብጺ ኣብ ወሽመጥ ጋዛ ንትግባር ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዝከታተል ኣህጉራዊ ሓይሊ ብቕልጡፍ ክዋፈር ጸዊዑ። እዚ ጻውዒት ዝቐረበ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጺ በድር ዓብድልዓጢን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግሪክ ጆርጅ ግራፒስትሪስተንን ብ8 ለካቲት ኣብ ዘካየድዎ ናይ ቴሌፎን ዝርርብ እዩ። ሚኒስትር በድር ዓብድልዓጢ ብባይቶ ብጸጥታ ሕቡራት ሃገራት ዝጸደቐ ኣህጉራዊ ሓይሊ ናብ ወሽመጥ ጋዛ ምዋፈር ዝርከቦ ካልኣይ ገጽ ናይቲ ብፕሬዚደንት ትራምፕ ዝቐረበ እማመ ሰላም ምትግባር ኣገዳሲ ከም ዝኾነ ኣስሚሩሉ። ብዘይካዚ ግብጺ ነቲ ንወሽመጥ ጋዛ ንምምሕዳር ኣብ መፋርቕ ዝሓለፈ ወርሒ ጥሪ ዝተመስረተን 15 ኣባላት ዝሓቆፈን ፍልስጤማዊ ጉጅለ ምሁራት ዘለዋ ደገፍ ደጊሙ ኣረጋጊጹ። እስራኤል ኣብ ወርሒ ሕዳር 2025 ምስ ፍልስጤማዊ ምንቅስቓስ ሓማስ ንዝበጽሓቶ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ን450 ግዜ ከም ዝጠሓሰቶ ጸብጻባት ይሕብሩ። ድሕሪ እቲ ስምምዕ ኣብ ወሽመጥ ጋዛ ብዘካየደቶ ልዕሊ 110 መዓልታት ዝቐጸለ መጥቃዕቲ ዝበዝሑ ቆልዓ ሰበይቲ ዝርከብዎም 550 ሰባት ከም እተቐትሉን ልዕሊ 1400 ከም ዝቆሰሉን እዩ ዝግለጽ። ካቢኔት ጸጥታ እስራኤል ሃገሩ ህላውኣ ኣብቲ ብውግእ ጎቢጣ ዝሓዘቶ ምዕራባዊ ገማግም ንምሕያልን ንምዕማቆን ዝዓለመ ሓድሽ ሕግታት ኣጽዲቑ። እቲ ሕግታት እስራኤላውያን ሰፋሮ ኣብ ምዕራባዊ ገማግም ብዝቃለለ መንገዲ መሬት ክገዝኡ ዝኽእል ከምኡውን ንሰበስልጣን እስራኤል ኣብ ትሕቲ ቁፅጥር ፍልስጤም ኣብ ዝርከብ ከባቢታት ከይተረፈ ሕጊ ናይ ምትግባር ዝለዓለ ስልጣን ዝህብ ምዃኑ ማዕከናት ዜና እስራኤል ሓቢረን። ሚኒስትር ፋይናንስ ቤዛለል ስሞትሪችን ሚኒስትር ምክልኻል እስራኤል ካትዝን እቲ ስጉምቲ ንሃገሮም ኣብ ሓደጋ ንዝእቱ ምቋም ሃገረ ፍልስጤም ዝኽልክል ስትራቴጂያዊ ስጉምቲ ከም ዝኾነ ገሊጾም።
እዚ ከም ዝሉን ከሎ ፕሬዝደንት ፍልስጤም መሐሙድ ዓባስ እቲ ስጉምቲን ኣህጉራዊ ሕግን ኣብ 1995 ዝተኸተመ ስምምዕ ኦስሎን ዝጥሕስ ሓደገኛ ውሳኔ ክብል ኮኒንዎም ኣሜሪካን ባይቶ ፀጥታ ሕቡራት ሃገራትን ተግባራት እስራኤል ደው ንምባል ብቁልጡፍ ጣልቃ ከኣትዉ ፕሬዝደንት ዓባስ ብተወሳኺ ፀዊዑ ካቢኔት ፀጥታ እስራኤል ኣብ ምዕራባዊ ገማገም 19 ተወሳኺ ሰፈራታት ንምህናፅ ንዝወፀ መደብ ኣብ ወርሒ ሕዳር 2025 ከም ዘፅደቆ ዝዝከር እዩ እስራኤል ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ጥራይ ኣብ ምዕራባዊ ገማገም ልዕሊ 69 ዘይሕጋዊ ሰፈራታት ክትሃንፅ ከም ዝወሰነት እዩ ዝግለጽ ዘሎ እስራኤል ኣብቲ ብ1967 ብውግእ ዝሓዘቶ ምዕራባዊ ገማገም ልዕሊ 700,000 ዜጋታታ ኣስፊራ ከም ዘላ ጸብጻባት ይጠቕሱ እቲ ዘይሕጋዊ ህንፀት ሓደ ካብ ቀንዲ ጠንቅታት ግጭት እስራኤልን ፍልስጤምን ኮይኑ ከም ዘሎ ይግለጽ ኣብ ሰሜናዊ ምዕራብ ናይጄርያ ብሸሞንተ ለካቲት ብዘጋጠመ ሓደጋ ግጭት ናይ ጽዕነት መኪና ብውሕዱ 30 ሰባት ከም ዝሞቱ ማዕከናት ዜና ኣቃሊሐን እታ ዓባይ ጽዕነት መኪና ካብ ከተማ ካኑ ናብ ከተማ ጁጉንጉ ኣብ ትጓዓዘሉ ዝነበረት እዋን ካብ መስመራ ብምውፃእ ነቲ ሓደጋ ከም ተቃልዐት ገሊጹ በቲ ሓደጋ ህሱያት ዝርከብዎም ሓያሎ ሰባት ቆሲሎም ብምህላዎም ቁጽሪ ምዉታት ክዛይድ ከም ዝኽእል ተኣሚቱሎ ጠንቅቲ ሓደጋ ልዕሊ ዓቐን ፍጥነትን ሸለልትነትን ዝመልኦ ኣመራርሓን ምዃኑ ሰብስልጣን ፖሊስ ናይጄርያ ሓቢሮም ኣብ ናይጄርያ ብሰንኪ ምጥሓስ ሕግታት ትራፊክ ፀገም ትሕተ ቅርፂ ጽርግያ ልዕሊ ዓቐን ጽዕነትን ካልእን ዘጋጥም ተደጋጋሚ ሓደጋታት ትራፊክ ኣብ ሰብን ንብረትን ከቢድ ክሳራ ከም ዝወርድ ጸብጻባት ይጠቕሱ ክቡራትን ክቡራን ዜና ቅድሚ ዛምና ኣርስታቱ ክረግመልኩም ኣብ ነውዘባ ደቀ ምሓረ ኣብ ህንፀትን ልምዓትን ተዋፊሮም ዝርከቡ ኣባላት ሓይልታት ምክልኻል እንግዶት ተገይሩ ኣብ ባረንቱ ኣብ ከዳሰራዊ ምዝገባን ዕቃበ ኣከባብን ዘተኮረ ኣሰምሮ ተዋሂቡ ኣብ ነውዘባ ኣፍዓበት ንመምህራን ቅድመ ትምህርቲ ስልጠና ተዋሂቡ ፕሬዝደንት ሰሜን ኮርያ ኪም ጆንግ ኡን ሰራዊት ሃገሩ ኣብ 2026 ናይ ውግእ ግንባር ከም ዘስፍሕ ኣፍሪጡ ቻይና ኣብቲ ስዑድ ዓረብ ተእንግዶ ዘላ ኣህጉራዊ ምርኢት ኣጽዋር ናይ ምክልኻል ቴክኖሎጂያ ዘንጸባርቕ ዘመናዊ ኣጽዋር ኣቕሪባ ሩስያ ኣብ ልዕሊ ኤውሮጳዊ ሕብረትን ኔቶን መጥቃዕቲ ክትካይድ መደብ ይኹን ምኽንያት ከም ዘይብላ ኣፍሪቃ ንምክትታል መስክን መሰረፍ መደባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነይ ግን ሮብ መዓልቲ